السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرنا میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ ویور، اڄ اساں ٻہوں ہی اوکھا کم کرݨ آئے کھڑے ہیں۔ بھوں چیندے پئے ہیں تے بھوں ساکوں اڄ تنگ کیتی کھڑے، ہوا نال نال چلی کھڑے تے بھوں سارے منہ دے اُتے آندے تے کہیں ویلے کتھاں ویندے، کہیں ویلے کتھاں ویندے، اُݙدا ودے ہوا اچ۔ ݙیہدے پئے تو تہاکوں وزٹ کرویندے پئے بھوں دا۔ اے ݙیکھ سوتر بھریندا کھڑے بھوں، چادراں شادراں انہوں ݙیکھ بھریاں پئن۔ اے سامݨے ݙیکھو ڳنڈھڑیاں کجھ تیار تھیاں پئن تے کجھ بھریندیاں ودین۔ انہوں ساری پوٹھوار آئی کھڑی ہے۔ انہوں ماما کھڑے تھیا روسی۔ تے وت بھوں لݙݨے ریڑھے تے، وت اے تھوڑے چادراں کر کے انہوں فل۔ تے وت ساں نال رہسو، تہاݙا کمال محبتاں ہوسن۔ اینڈ تہاکوں وت اینڈ تے مزہ تاں ہک ٻیا ہے، او تاں وت تہاکوں ݙکھیسوں آخر تے۔ او ݙیہدے وت کیا بݨدی آخر۔ ہیٹھ وے ہیٹھ ٹپیندا کھڑے وے۔ جیویں جیویں مجھا۔ زور لا، زور لا، زور لا۔ ڈھلا ہے۔ ݙیہدے پئے ہو ویور، اساں ہݨ ریڑھا لݙ گھدے، ساݙا فل تھی ڳیا ریڑھا۔ ہک پہلے ریڑھا جیڑھا تہاکوں ݙکھایا سی، او ریڑھا تاں سٹ کے ولا ول آئے، ولا اے ݙوجھا ریڑھا بھر کے ویندے پئے تے وت تہاکوں اینی ویڈیو ݙکھیندے پئے۔ ہݨ ہک وار چلیندے پئے ٹریکٹر کوں تے وت تہاکوں مزیدار ہک پرینک ݙکھیسوں۔ سامݨے ݙیکھو، انہوں چھوہر نا، او نکے نکے ٻیٹھن، چڑھے ٻیٹھن وی ٹریکٹر تے، انہوں ݙیکھ جوہر خان کھڑے تھئے ڈاؤن۔ رسے شسے ٹائٹ کریندے ودن۔ تے وت کریندے پئے گاݙی نوں سٹارٹ۔